اسلام عليڪم ناظرين سنڌ ٽي وي نيوز جي پروگرام محافظ سان گڏ مان آهيان اوهان جي ميزبان فرح اختيار جي ناظرين جيئن توهان کي خبر آهي ته اسان جي پروگرام ۾ هميشه جيئن اسان سان گڏ اسان جا مهمان موجود هوندا آهن جيڪي چيف منسٽر انسپيڪشن ٽيم جا سربراهه حاجي مظفر شجرا صاحب اسان سان گڏ آهن جيڪي سنڌ حڪومت جي ڪنهن به کاتي يا ڪنهن به کاتي جي خراب ڪارڪردگي هجي يا ڪنهن آفيسر جي بدعنواني بابت اوهان جي شڪايتن تي بروقت ڪدي بروقت قدم کڻي اوهان جا مسئلا حل ڪندا آهن ته ناظرين مان اوهان کي اهو ئي چوندس ته جيڪڏهن اوهان کي ڪنهن کاتي يا ڪنهن آفيسر کان ڪا شڪايت آهي ته اوهان اسان جي اسڪرين تي ايندڙ نمبر تي لائيو ڪال ڪري پنهنجي شڪايت بيان ڪري سگهو ٿا اوهان جا جيڪي مسئلا آهن اهي اسان جي هن پروگرام ۾ شامل ڪري سگهو ٿا ۽ انهن مسئلن جو ازالو وٺڻ جي لاء شجرا صاحب اوهان جي اڳيان حاضر آهن اوهان جي خدمت ۾ حاضر آهن ته ناظرين پروگرام جي شروعات ۾ اسان پنهنجي مهمان کي ڀليڪار چونداسين پروگرام ۾ هلو السلام عليڪم سر. وعليڪم السلام. اسان اوهان کي پروگرام ۾ ڀليڪار ٿا چئون پر وڌيڪ ڳالهيون ڪرڻ کان اڳ ۾ اسان سان هڪڙا ڪالر لائين تي موجود آهن ڪراچي کان انهن اسان کي ڪال ڪئي آهي شهباز آهن اسان سان لائين تي موجود هلو السلام عليڪم. وعليڪم السلام ميڊم ڪهڙا حال آهن ٺيڪ آهيو. جي مان بلڪل ٺيڪ آهيان اوهان جو آواز تمام گهٽ پيو اچي ادا. السلام وعليڪم السلام ميڊم ٺيڪ آهيو. جي جي مان بلڪل ٺيڪ آهيان شهباز جي اوهان پنهنجو نمبر نوٽ ڪرائي ڪرائيندا. Zero three zero two. Zero three zero two. Three zero. جي. Three zero. Three zero. Eight three. Eight three. Two zero two. Two zero two. اوهان جي ڪهڙي شڪايت آ. ميڊم مون کي صرف ڳالهه ڪندس ته منهنجو ڊزيز ڪوٽا جو پرابلم آهي جاب جي حوالي سان ڊپارٽمينٽ منهنجو والد صاحب اسسٽنٽ ڪمشنر هيو انهن جي مون مطلب جڳهه تي مون اپلائي ڪيو ڊزيز سروس بابت جي ڊيٿ ٿي وئي ته لاسٽ ٿري ايئر کان مطلب ڊزيز ڪوٽا تي مونکي جاب نه ملي ۽ مطلب اشو ٻڌائيندا ائين ٿيو ائين ٿيو هينئر بيڊ جو اشو ٻڌائيندا پيو آهي هيڏانهن هوڏانهن ان ۾ ڏاڍي پرابلم ٿي پئي مطلب فنانشلي ڏاڍا پرابلم پر هاڻ مسئلو حل نه پيو ٿئي لاسٽ ڊسپلن تون جيڪڏهن تڪليف نه ڪرين ڪراچي ۾ آهين ته منهنجي جي جي آفيس سر آهي پنهنجي هوم ڊپارٽمينٽ ۾ فرسٽ فلور تي جيڪا سنڌ سيڪريٽريٽ آهي اتي جي جي هليا سر اچو ٻارهين هڪ جي بجي جي کان پوء توهان هليا ايندا ته پوء مان توهان کي موڪليندس چيف سيڪريٽري ڏي ڇو ته چيف چلو ٺيڪ آهي سر چيف منسٽر صاحب ٺيڪ آهي فيصلو چيف منسٽر سر صاحب اهو فيصلو ڪيو سڀاڻي آهي کان ٻڌو ڳالهه ٻڌو ادا چيف منسٽر صاحب اهو فيصلو ڪيو آهي ته ڊسيز ڪوٽا جو جيڪو به مسئلو آهي اهو چيف جي سيڪريٽري سر هينڊل ڪندو سو توهان ايندؤ ته ٺيڪ پوء آهي سر مان چيف سيڪريٽري توهان کي موڪليندس الله ڪندو توهان جو مسئلو حل ٿي ويندو. Thank you thank you. مهرباني شهباز اوهان جي اوهان ڪال ڪئي ۽ ضرور اوهان جو مسئلو شجاع صاحب ٻڌي ورتو آهي ۽ انشاء الله اوهان جو جيڪو مسئلو آهي ان کي شجاع صاحب ضرور حل ڪرائيندا اسان جو پروگرام اوهان جي لاء ئي آهي اوهان کي خبر آهي ته اوهان جا مسئلا ۽ ٿي سگهي ٿو واقعي الاهي اسان جا ڪالرز هوندا آهن جيڪي هن پروگرام ۾ شامل نه ٿي سگهندا آهن اهي اسان کي سوشل ميڊيا تي اسان کي رپلائي ڪندا آهن ته اسان جون جيڪي شڪايتون آهن هن پروگرام ۾ ٿي سگهن ته ائين ئي اوهان جي لاء به پروگرام آهي اوهان جي شڪايت ٻڌي وئي آهي ته ان حوالي سان وڌيڪ سر آهن اوهان جي هيلپ ڪرڻ جي لاء ها نه سر. بلڪل اسان مدد ڪرڻ لاء تيار آهيون اچن سر پر مان توهان کان هاڻي اهو پڇندس ته جيڪو توهان چيو ته پوئين دفعي جيڪي مسئلا هيا ڪافي ايترا رمضان جي ڪري توهان انهن کي حل نه ڪري سگهيو ته جيڪي هاڻي ڪالرز اسان کي ٻن ٽن هفتن کان جيڪي اوهان وٽ جمع ٿي ويا هوندا ته هاڻي اوهان ڪنهن سان رابطو ڪيو آهي ڪنهن جي پرابلم سالو ڪئي آهي. الاهي جن لاسٽ ويڪ ۾ ڪال ڪيو انهن کان سڀني سان ڳالهايو اٿس ان ۾ جيڪو به مسئلو هو انهن جو ته انهن جي لاء انهن کي چيو اٿس پهريون جيئن علي محمد صاحب هڪڙو فون ڪئي ان چيو ته مون کي جاب جو مسئلو آهي ته ان کي چيم ته جاب جيڪا آهي اها ملندي ڪوٽا جي تحت ايم پي ايم اين اي کي جي. هتي مان ڪئي دفعا رڪويسٽ ڪري چڪو آهيان توهان جي معرفت ته ڀائي جاب اسان نٿا ڏئي سگهون ڇو جو جاب جيڪو آهي اهو ايڊورٽائيز ٿيندي آهي ان ۾ ڀريندا ۽ ان کان پوء ڀريندا ويهي ڪري ان ۾ انٽرويو ڏيندا پوء وري پنهنجي ايم پي اي ايم اين اي سان ڳالهائيندا ته اهو جاب توهان کي ڏئي سگهندا مون کي ڦر الاهي ماڻهو ويچارا غريب جيڪي آهن نه روز فون به ڪندا آهن ميسيج اهڙا اهڙا ڪندا آهن ته سائين الله جو واسطو اٿو قرآن جو واسطو اٿو پر هاڻي منهنجي وس ڪونهي نه جو مان هنن غريبن کي جاب ڏئي سگهان اهو جاب چيف منسٽر صاحب به ڏئي سگهي ٿو يا وري اتان جو ايم پي ايم اين اي ڏئي سگهي ٿو هاڻي جيڪي جتي جتان جا به آهن ڪافي خيرپور جا ماڻهو لاڙڪاڻي جا ماڻهو جيڪي اهو فون ڪندا آهن ته ان جي جاب جو جيڪو مسئلو آهي اهو مان حل ڪري ڪونه ٿو سگهان. اسان کي هڪڙي ٻي ڪال آهي سانگهڙ کان ڪال آهي انور اسان کي ڪال ڪئي آهي هلو اسلام عليڪم. وعليڪم السلام انور وساڻ پيو ڳالهايان ضلعو سانگهڙ کان. انور وساڻ پيا ڳالهايو سانگهڙ کان ٺيڪ آهي نمبر نوٽ ڪرائجو اوهان. جي زيرو 331. جي. 37. جي. 36. جي. 371. ٺيڪ آ انور صاحب اوهان جي ڪهڙي پرابلم آ ڪهڙي شڪايت آ ڪهڙو مسئلو آ اوهان سان اوهان ٻڌايو. اسان وٽ تلاء ڪونهي، پاڻي پيئڻ لاء ناهي، سخت پريشان آهيون. سائين کي اسان گذارش اڳ مون عيد کان اڳ ۾ فون ڪيو هو. سائين چيو توهان سان مان ڳالهائين ته ڪونه ڳالهائين، وري اڄ فون ڪيو اٿم. اڇا ٺيڪ آهي سوا سر اوهان جي ڳالهه ٻڌن ٿا ڳالهايو اوهان سر سان. ٺيڪ آ ادا انور پهريون مان توهان کي ڪال ڪئي هيم پر توهان جي فون ئي ماشاءالله سان ڪون ٿي لڳي ڇا ڪجي هاڻي فون مهرباني ڪري کولي رکجو مان سڀاڻي توهان سان ڳالهائيندس ۽ ڪوشش ڪنداسين ته توهان جو مسئلو حل ٿئي ۽ توهان مهرباني ڪري فون فون کڻندا ڪيو جيڪو نمبر ڏيو ٿا ته ان ۾ فون کڻندا ڪيو لاسٽ ٽائيم ڪوٽڙي کان جنهن فون ڪئي شير خان ان کي گهٽ ۾ گهٽ مان 20 دفعا فون ڪيم ان جي فون رنگ وڃي سر پئي ڇا کڻي. وجه ٿي ٿي سگهي اگر توهان انهن کي ايتري دفعا ڪال به ڪيو ٿا هو ايڏي لاپرواهي مطلب پر ڪندا اها آهن ڪال اٽينڊ ڪرڻ ۾. اسان سنڌين جي اهو آهي نه ته اسان اسان سمجهندا آهيون ته پنهنجو هڪڙو فون ڪري اسان پنهنجي جوابداري ختم ڪري ڇڏينداسين ائين ته ڪونه ٿيندو آهي ته فون هڪڙي فون تي مسئلو حل ٿئي وري اسان پنهنجو ٽائيم سيڙائي ڪري هن غريبن کي ڪال ڪيون ٿا ۽ چئون ٿا ته ڀئي توهان ٻڌايو ڇا مسئلو آهي ته اها فون به اٽينڊ نٿا ڪن هاڻي انهي ۾ نه اٽينڊ ڪرڻ ته پوء اسان جو جيڪو هيڏو پروگرام ڪيون ٿا هيڏي تڪليف ڪيون ٿا اتان وري فون ڪري ڪال ڪيون ٿا هاڻي هي جيڪي به ڪا هيا ڪالر سڀني جو مان اٽينڊ به ڪيم ڪال ۽ سڀني سان ڳالهايم به سهيون پر هڪڙو ماڻهو نه ڳالهائي پوء ته انهي جي ڪمبختي آهي نه. جو سر نٿو ان ڳالهه تي به ضرور ڳالهائينداسين اهو سٺو پوائنٽ آهي بلڪه ان ڳالهه تي جيڪي اسان جا ٻڌندڙ آهن جيڪي ان پروگرام ۾ شامل ٿين ٿا جيڪي اسان کي ناظرين ڏسن ٿا اسان انهن کي ميسيج به ڏينداسين پر اصل اسان کي هڪڙو ڪالر اسان سان لائين تي موجود آهي عبدالرحمان قبو سعيد خان کان انهن اسان کي ڪال ڪئي آهي هلو اسلام عليڪم. جي وعليڪم السلام ميڊم اسان منهنجو مسئلو مسئلو آ. جي اوهان جو مسئلو ٻڌڻ جي لاء اسان هتي ويٺا آهيون ۽ سر جي به اوهان جو مسئلو ٻڌڻ جي لاء هتي ويٺا آهن جيئن ته پهريان هاڻي اوهان پنهنجو ڏسو نمبر نوٽ هاڻي ڪرايو. جي zero double three one. Zero double three one. Three four one. Three four one. Two five two eight. Two five two eight جي. ٺيڪ آ اوهان جو نمبر نوٽ ٿي ويو هاڻي ٻڌايو اوهان جي ڪهڙي پريشاني آ. جي ميڊم اسان وٽ پاڻي جو ڏاڍو کوٽ آ هينئر درياء ۾ ته ٻوڏون آهن ليڪن اسان وٽ پاڻي ناهي اسان اڇا. جيڪي سارين جا جيڪي ٻج آهن اهي سڙن ٿا پيا جيڪي آهن اهي شاخن جا وارا بندي آهن ۽ واري جي هوندي به پاڻي نٿو چڙهي اسان وٽ ٽيوب ويل سسٽم آ ٽيوب ويلن تي پاڻي ٿا هلايون فصل فصلن کي پاڻي ٿا پياريون. ٺيڪ آهي. عبدالرحمان الائي تون قبي سعيد خان ۾ ڪاٿي ويٺو آهين ڪلهه لاسٽ ٽائيم جيڪي هڪڙي ماڻهو شڪايت ڪئي ته مان ان ايس ڊي کي چيو هوم ايس ڊي او اتي موجود هيو ۽ وڃي ڪري ان جو پاڻي ڏيرايو هاڻي تنهنجو واهه الائي ڪهڙو ڪهڙي شاخ ۾ پاڻي ڪونهي پٽ. جي جي ڍوري شاخ سر ڍوري شاخ سر. ڍوري شاخ. جي جي سر جي جي اي اي سائين اي آخري ٿو صفا معنيٰ جيڪو آهي نه قبو سعيد خان جيڪو سيف الله ڪينل آهي نه ان جو آخري شاخ آهي ڍوري شاخ پڇڙي آهي. ان جي پڇڙي ۾ پاڻي نٿو اچي. جي جي سر هينئر سر پاڻي سر جام اسان وٽ الائي ڇا مسئلو آ صفا پاڻي ناهي سر. ٺيڪ آ ادا سڀاڻي مهرباني ڪري پنهنجو فون کولي رکجانء ٿي سگهي جي ٿو جي. ٽائيم مليو ته سڀاڻي توسان ڳالهائيندس نه ته ٻئي ڏينهن ڳالهائيندس پوء. سر اڄ به اسان وٽ اڄ به اسان وٽ شاخ کي وارو هيو ليڪن اسان وٽ پاڻي ايترو هيو جو ڪلاڪ ٻه شاخ ٿورو چڙهيو پر وري لهي ويو پاڻي صفا هاڻي اسان وٽ ٽيوب ويلن تي اسان پاڻي ٿا هلايون اسان سر ڪاڏي وڃون توهان ٻڌايو نه سر. الله ڪندو سڀاڻي توسان ڳالهائيندس پوء مان اي سي کي چوندس يا انجنيئر کي چوندس توهان کي پاڻي ملندو الله ڪندو. جي جي سر مهربان سر نه نه مهربان. ڪا ڳالهه ڪونهي ڪا ڳالهه ڪونهي. وڏي مهرباني عبدالرحمان اوهان اسان کي ڪال ڪئي اوهان جو مسئلو اسان ٻڌو آهي ته سر اسان ان ڳالهه تي ڳالهايون پيا ته توهان چيو ته توهان انهن جا مسئلا حل ڪرائڻ جي لاء انهن ڏي ڪال ڪندا پر اهي توهان جي ڪال اٽينڊ نه ڪندا آهن نه هي الٽي مطلب ڳالهه آهي نه الٽي ڳالهه ٿي وئي ته ٿيندو ته ائين آهي ته منسٽرن کي ماڻهو ڪال ڪندا آهن اهي منسٽر انهن کي جواب نه ڏيندا آهن پر هڪڙو منسٽر انهن کي ڪال ڪري ٿو ته فون ئي نٿا کڻن اها اها عجيب ڳالهه آهي نه مگر ڪڏهن ڪڏهن اهو به ٿيندو آهي غصو به ڏاڍو ايندو آهي پوء وري چوندو آهيان سنڌي ماڻهو سر آهن توهان انهن کي ان ڇا ئي ڪيون. نمبر تي ڏينهن ۾ گهڻا دفعا ڪال ڪندا آهيو؟ گهٽ ۾ گهٽ ته پنج دفعا جيڪو بند ڇا هوندو مطلب آهي الڳ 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 ٽائيم ۾؟ الڳ ٽائيم ۾ ائين نه ته آفيس مان يارهين ساڍي يارهين بجي پهچندو آهيان ۽ ان کان پوء ڪوشش ڪندو آهيان هر اڌ ڪلاڪ ۾ هر 15 منٽ ۾ هر 20 منٽن ۾ پهريون ان کي ڪال ڪندو آهيان جيڪو جيڪو نمبر نه کڻندو آهي وري پوء ٻئي ٻئي ڪالر کي ڪال ڪندو آهيان اڇا ان ٺيڪ ڪري آهي. اهو جيڪو ڪالر صاحب آهي جنهن ٻڌايم ڪوٽي کان شير خان آهي جي. واقعي شير خان آهي شينهن آهي شينهن ڀلا مرضي گهٽ جو مالڪ. ٿورا ئي هوندا آهن. ٺيڪ آهي سر اسان ڪهڙو ڪالر اسان سان لائين تي موجود آهن غلام نبي ڪراچي کان اسان کي ڪال ڪئي آهي هلو اسلام عليڪم. وعليڪم السلام ميڊم آئون غلام نبي گبول ڳالهايان ٿو گلشن اقبال ڪراچي مان. جي آپ آپ اپنا نمبر نوٽ ڪروا ليجئي پهلي. Zero triple three. Zero triple three. Two one. Two one. Two three. Two three. Nine four eight. Nine four eight ٺيڪ نائن فور ايٽ ٺيڪ هي آپ ڪا نمبر هم ني نوٽ ڪر ليا. ڇا حال آ؟ سائين اسان جو گذارش سائين اهو سائين مهرباني. اسان جو گذارش اهو آهي ته اسان سال کان لڳا پيا آهيون اوهان جو نمبر لاء پريشان آهيون اڄ قدرتي نمبر ملي ويو. ها مهرباني مهرباني. گذارش اهو آهي ته اسان جي ڳوٺ ۾ صفائي ۽ اسٽريٽ لائيٽ جو انتظام سٺو نه آهي ان کي براء مهرباني ڪجهه ڪيو وڃي ته جيئن ٺيڪ ٿئي اسٽريٽ لائيٽ وغيره. ٺيڪ آهي غلام نبي چونداسين ته سڀاڻي ان کي توهان جي ٽيم کي چونداسين يا توهان جي ايڊمنسٽريٽر کي چونداسين ته صفائي ڪرائيندو ته آهي ٽيم وارن جو موڪارو اڇو منهن اٿن جو غريبن ڏي اچن ئي ڪونه ٿا پيا بهرحال الله ڪندو مان تنهنجي يونيورسٽي کي وزٽ ڪندس ۽ تنهنجو جيڪڏهن وائيس چانسلر آيو ته مان هليو ايندس انهي کان وائيس چانسلر اچي ويا؟ جي ها سائين اڄ اچڻ ۾ جي ها سائين. ٺيڪ آ غلام نبي انشاء الله تعالي مان تو جو اهو مسئلو حل ڪندس ٺيڪ آ نه. جي مهرباني سائين جزاڪ الله. وڏي مهرباني غلام نبي اوهان اسان کي ڪال ڪئي ۽ سر سان اوهان جي بلڪه ڪچهري به ٿي وئي ان بهاني ته توهان جي ملاقات جي سلسلن جو جيڪو رستو آهي اهو به ٿي ويو. اسان پراڻا هتي ڪراچي جا مالڪ هوندا سڄا گبول ۽ جوکيا پر زمينا وڪڻي وڪڻي ختم ٿي ويا الڳ مسئلو آهي اهو پر هي ڏاڍو سٺو ماڻهو آهي شريف ماڻهو آهي مان هنن جي ڪافي مدد ڪئي آهي. ڪراچي يونيورسٽي ۾ نوڪريون ڏيارائي اٿم، الاهي ڇوڪرن کي، گبولن کي ۽ ٻين کي به ڏيارائي اٿم، غريبن کي. پوء جڏهن مان سينڊيڪيٽ جو ميمبر هوندو هوس ڪراچي جو، مان ڪافي نوڪريون هنن کي غريبن کي ڏنم ته هي انهي وقت انهي وقت کان وٺي واقف آهن پر هي پاڻ بذات خود شريف ماڻهو آهن. ٺيڪ آهي سر ڪال اسان هڪڙا اسان کان ڪالر آهن غلام مصطفيٰ کوسو اسان کي لاڙڪاڻي مان ڪال ڪئي آهي هيلو اسلام عليڪم. وعليڪم السلام ادي. جي وعليڪم السلام ادا نمبر نوٽ ڪرائيندا اوهان. ڀيڻ نمبر لکو zero three four five. Zero three four five. Three eight five two. Three eight five two جي. Three five four. Three five four. Three five four ٺيڪ آ جي غلام مصطفيٰ اوهان جي ڪهڙي پرابلم آ ڪهڙي ڳالهه شيئر ڪندؤ ڪهڙي پريشاني آ جيڪي اوهان کي. پرابلم اسان جي پرابلم لاڳيتو پنجن ڇهن مهينن کان آهي سائين جن کي ڊاڪومينٽس ۾ به اسان موڪلي چڪا ڪجهه ڪاغذات ۽ نقشا هتي لاڙڪاڻي ريگوليٽر وٽ ڍاپا ۽ آبڙو واهه تي هڪڙي پل ٿي ٺهي پئي ترقياتي ڪمن جي مد ۾ آمهون سامهون جيڪو آهي سو اهو روڊ هيو، اهو روڊ ٺاهيا جيڪو هو سو ان جو نقش کي نقشي کي هاڻي تبديل ڪري ڪجهه پئسا وٺي رشوت ۽ ان کي چينج ڪيو ويو آهي. اسان چئون ٿا ته پنهنجي ساڳي سمت ۾ ٿئي، جنهن نقشي مطابق آهي ڪم ان مطابق ڪر. گهٻراء نه يار، ايڏو پريشان ڇو ٿو ٿئين؟ سڀاڻي وري توسان ڳالهائيندس، تون باقاعدي موڪليا هيا مون وٽ اهي موجود آهن، سڀاڻي ڳالهائي ڪري ان کي چونداسين توهان جي انجنيئر کي ته اها پراڻي جتان ٺهيل هئي اتان ئي رکين تاڪه ڳوٺ وارن کي توهان کي سهولت ميسر ٿئي. سر انهن توهان کي مطلب جيڪي انهن جو ورڪ آ انهن جي جيڪي شڪايت آ انهن جيڪي پرابلم آ اهو اوهان وٽ اڳ ۾ ئي پهچي چڪي آ ته انهن کي حل ڪرڻ جي هي لاء. مون کي هنن واٽس اپ تي پنهنجا فوٽو موڪليا هيا ڪاغذ موڪليا هيا پر ان ۾ اهو ٿيندو آ ته سواء ڳالهائڻ کان اهو مسئلو حل ائين ڪونه ٿيندو آ جو ڳالهائيندو ته مان ڪنهن انجنيئر سان ڳالهائيندس نه هن فوٽو موڪلي ڇڏيا هاڻي فوٽو موڪلي ڇڏيا مون وٽ پوري سنڌ اچي ٿي پئي مون کي ٽائيم ڪونه هوندو آ وقت تي جو مان ڪنهن سان ڳالهائي سگهان پوء پوء به ان جي باوجود به مان فون ڪندو آهيان ماڻهن کي ۽ انهن جا مسئلا ٻڌو آهيان. هي جيڪڏهن هليا ايندا مون وٽ ڪراچي ۾ ته هنن جو مسئلو گهڻو حل ٿيندو پر نه به ته آيا ته پوء فون کڻن ته پوء مان انشاء الله تعاليٰ انهن جو مسئلو حل ڪندس. ٺيڪ آهي سر اسان سان هڪڙا ٻيا ڪالر اسان سان لائين تي موجود آهن عبدالشڪور ڪراچي کان انهن اسان کي ڪال ڪئي آهي هلو اسلام عليڪم. وعليڪم السلام محترمه سڀ خير آ ٺيڪ ٺاڪ. جي الله جو شڪر آ. حاجي صاحب سان حاجي صاحب کي السلام عليڪم. وعليڪم السلام ادا. حاجي صاحب توهان سان هڪ عرض آ سان مان عبدالشڪور ڀٽو عرض ڪيان ٿو سر 2011 ۾ مان سان فراڊ ٿيو آ سر هڪ لينڊ مافيا هڪ گروپ آ وڏو سر مان number retired P T C L ملازم آ سر. نمبر ٻڌاء پٽ. ها منهنجو نمبر آ سان زيرو ڊبل ٿري ٽو ها. Three two five double four zero one. جيڪي جمع پونجي هئي منهنجي سهي سر جيڪي آهن معنيٰ جعل سازي ڪري هڪڙا ڪوڙا دستاويز ڏئي ڪري زمينن جا ڪاغذ ڏئي ڪري اسان کي سهي مان ڦريو اٿن انهن جا نالا به اوهان نوٽ ڪيو ته بيشڪ توهان نوٽ ڪري سگهو ٿا سر. شڪر ته سڀاڻي ڳالهائيندو ڪاٿي ويٺو آهين ڪراچي ۾. مان گلشن حديد سر. گلشن حديد ۾ اندر. ڪراچي فيز ٽو ها سر هتي سر. فيز ٽو ۾ ويٺو آهين. جي سر. ٺيڪ آ دادا اتي يعني توهان کي خبر آ ته ڪراچي ۾ هتي تمام اهي پلاٽن ۾ ڊپليڪيشن تمام گهڻي آ سو جي ماڻهو سر. ڏسي ويسي وٺي ها نه تون هاڻ ڏسي ويسي وٺي ها. سر مان ڏاڍي ڪوشش ڪئي سني معنيٰ فرضي هڪڙا معنيٰ جيئن ڪڏهن ڪنهن فرضي جيئن ٿي ٿيندي آ نه اهڙي طريقي سان ڪرائي مان سان جيڪو نه دغا ڪئي اٿن اهڙو جعل سازي منهنجي بهڪاوي ۾ اچي ويو مان سر مان. مان جي اها هڪڙي غلطي آهي اها مان عظيم غلطي ڪئي آهي جيڪا جمع پونجي منهنجي ساري زندگي جي جيڪي هئي سر هلي وئي مان فالج مفلسي جي زندگي گذاريان ٿو هاڻي مان ايڏو مجبور آهيان ۽ ٺيڪ آهي ڪافي عرصي ڪوٺي مان درخواست لکي لکي ٿڪي پيو آهيان سر سي ايم هائوس ۾ موڪلي آ مان اها درخواست اتي حاجن ڀٽو انهن جو پاڻ خاص ماڻهو ويٺو آهي آپريٽر آ سر پوء انهن کي مثال کي ختم ڪري ڇڏيو اٿس درخواست کي سر ٺيڪ آ ته اسان ته تڪليف ۾ ڏاڍو تڪليف ۾ سر. سڀاڻي مان توسان ڳالهائيندس پوء ڏسنداسين ڪير ماڻهو آهن پر اهي چيٽر اهڙا حرامي هوندا آهن جو ماڻهو کي چيٽ ڪري ڀڄي ويندا آهن پوء ان جو نه پتو هوندو آهي نه اتو پتو هوندو آهي پر جيڪڏهن ڪو اتو پتو آهي ته پوء ان کي چونداسين ڪوشش ڪنداسين ايس پي کي چونداسين يا اتان جي ايس ايڇ او کي چونداسين توسان مدد ڪري ٺيڪ آهي نه ڀاء. ٺيڪ آهي وڏي مهرباني اسان اوهان اسان کي ڪال ڪئي عبدالشڪور هيا اسان سان لائين تي موجود انهن جيڪي پنهنجي پرابلم هئي اوهان سان شيئر ڪئي آهي پر اسان کي ميرپورخاص کان ڪالر آهن محمد شريف اسان کي ڪال ڪئي آهي هلو اسلام عليڪم. محمد شريف رند. جي محمد شريف اوهان ڳالهايو پيا جي نمبر نوٽ ڪرائي ڪرائجو اڳ ۾ اوهان. جي زيرو ٽرپل ٿري. جي. ٽو نائن سيون. جي. ون ڊبل ٿري سيون. ٺيڪ آ اوهان جو نمبر نوٽ ٿي ويو آ ڪهڙي شڪايت آ اوهان جي. اسان ميرپورخاص ۾ مير ڪالوني ۾ رهون ٿا محمد شريف رند منهنجو نالو آ. جي. اسان جي پاڙي ۾ سيوريج جو وڏو مسئلو آ گلين جي صفائي جو وڏو مسئلو آ ڪڏهن به ٽي ايم او جي طرفان ڪو به سوئيپر نٿو اچي ڪو صفائي نٿو ڪري بارها انهن کي چيوسين آئون پاڻ بئنڪ ۾ آفيسر آهيان پڙهيل لکيل ماڻهو آهيان ويندا آهيون پوء اسان کي اتي ڪنهن به لحاظ سان اسان کي ڪو ريسپانس ڪونه ٿا ڏين اتي جو سينيٽري انسپيڪٽر آهن اهي اسان کي ڳولي ڪونه ٿا ملن، ٽي ايم او ملڻ لاء تيار ڪونهي، هاڻي جڏهن نمائندا جيڪي چونڊجي آيا آهن علائقي جو ڪائونسلر اهي چون ٿا اسان کي اڃا اختيارات ڪونهن ڪو، اسان جو هي وڏو مسئلو آهي، پاڻي ڪچرو گلين ۾ موجود آهي. ڳالهه ٻڌ ڀاء، اهي جيڪي پرائيويٽ ڪالونيون هونديون آهن اهي ڪالوني وارن جو پنهنجو هڪڙو ٺهيل هوندو آهي سسٽم، اهي پاڻ اهي گڏجي ڪري سوئيپر به رکندا آهن، ان ۾ گورنمينٽ ان ۾ انوالو نه ٿيندي آهي پر ڇا آهي سائين انوالو ڇو نه ٿيندي اسين ميونسپلٽي جي حدود ۾ آهيون ميرپورخاص سٽي جي اندر ويٺا آهيون منهنجو عرض ٻڌ ميونسپلٽي ادا اسان کان جيڪو آهي سو ٽيڪس وٺندي آهي پراپرٽي ٽيڪس وٺندي آهي ان سان گورنمينٽ جو سائين واسطو ڪي ڪونه حاجي صاحب توهان سان منهنجي ملاقات آهي توهان هڪ دفعو ميرپورخاص ۾ زيبسٽ ۾ هڪڙو پروگرام هو زيبسٽ اسڪول ۾ توهان آيا هئا توهان سان منهنجي مختصر ڪچهري ٿي مون توهان سان پنهنجو انٽروڊڪشن ڪرايو توهان پيپلز پارٽي جو سائين ڪارڪن هڪڙو آهيان منهنجي ڳالهه ته ۽ ٻڌ نه جيڪو آهي سو ڳالهه ٻڌين ته مان ٻڌائيندومانء نه بابا ليگلي قانون مطابق ته ائين ئي ڪرڻو آهي پر ڇاهي ته سوسائٽيون هتي نوسرباز ٺاهي ڪري ڀڄي ٿا وڃن نه انهن ۾ ڪم ڪرائين ٿا نه ڪجهه ڪرائين ٿا پوء گورنمينٽ کي اهو پرابلم ٿئي ٿو ته اتان جي صفائي به گورنمينٽ ڪرائي ٿي ۽ اتان جا مسئلا جيڪي آهن گورنمينٽ ڪري ٿي پوء به سائين سي سي اسان روڊ آهن اسان جي پاڙي جا اسان جو ايم اين اي صاحب پير آفتاب شاهه جيلاني انهن جي طرفان ٺهرايل آهن اڇا اسان جو سيوريج جون ناليون آهن انهن جي طرفان ٺهرايل آهن جيڪڏهن گورنمينٽ جي طرفان ٺهيون آهن ته پوء ادا مون کي مينٽيننس به ته. ڳالهه ٻڌ ڀاء مون کي سڄي خبر آ M N A M P A ڏيندا آهن بهرحال جيڪڏهن جيڪا سوسائٽي ٺهندي آ نه ان ليگل ان جي اها ڳالهه آ بهرحال سڀاڻي توسان ڳالهائي ڪري ٽي ايم او کي چونداسين ته توهان وٽ صفائي ٿئي ٺيڪ آ نه اهو ٻيو مسئلو آ ته اسان گورنمينٽ کي استعمال ڪري سر توهان جو جيڪو ڪم ميرپور ڪرايون. خاص ۾ صفائي جو اهو ته ڪافي اشو هلي پيو ته صفائي ناهي صفائي ناهي صفائي ناهي ۽ هتي مان ٻڌايان توهان هن کي وقت ته تائين ڇو نه ٿي سگهي آهي جيڪڏهن اگر ائين آهي ته. سوسائٽيون جيڪي هونديون آهن نه اهي پرائيويٽ هونديون آهن اڇا. هڪڙا اهڙا نوسرباز ماڻهو چيٽنگ ڪري ماڻهو کان سوسائٽي ٺهرائي ڇڏيندا آهن سوسائٽي مينس ته اتي سوسائٽي جا سڀ شيء پاڻ ڪندا گورنمينٽ جو اهو رول آهي پر پوء نه ڪندا آهن ته پوء لازمن M P M N A کي ڏيڻو پوندو منهنجي خود منهنجي ايريا ۾ سنڌي سوسائٽي آهي سنڌي سوسائٽي آهي انهن کي مان روڊ ٺهرائي ڏنا آهن هي ٺيڪ سائين آهي. صحيح ٿو چئي ته ڀئي ايم پي ايم اين اي ٺهرائي ڏنا آهن مان ٺهرائي ڏنا آهن روڊ پر انهن جو سوسائٽي وارن جو ليگلي حق ناهي اڇا ليگلي ٺيڪ انهن کي پاڻ سڀ سڀ صفائي به ڪرائڻي آهي ان جو پاڻي به پاڻ مطلب مهيا قصور ڪرڻو انهن جو پنهنجو ئي آهي. جي اهو مطلب پاڻ انهن جو ڪرائي ٿا انهن جو سگهن قصور ناهي اهي جيڪي سوسائٽي جنهن ٺاهي آهي نه قصور انهن انهن جو جو آهي قصور آهي اهو ئي ته چوان انهن ٿي جو ته آهي قصور هاڻي انهن جو ئي غريب آهي. ويچارا آهن انهن کي گورنمينٽ انهن سان مدد ڪندي آهي گورنمينٽ ٺيڪ آهي سر ان ڳالهه کي ان ڳالهه تي ڳالهائينداسين پر هتي بريڪ جو وقت ٿيو آهي ناظرين اسان جي پروگرام جو جيڪو سلسلو آهي اهو جاري آهي پر هتي وٺون ٿا هڪ بريڪ بريڪ کان پوء ٻيهر حاضر ٿينداسين. Welcome back ناظرين اسان پنهنجي پروگرام کي اڳتي وڌائينداسين ته جيئن ته ناظرين مان اوهان کي اها مطلب گذارش ڪندس ۽ رڪويسٽ اها منهنجي آهي ته سر اوهان کي اوهان هن پروگرام ۾ جيڪو ڪال ٿا ڪيو پنهنجي پريشاني ٻڌايو ٿا ته توهان سر جي ڪال اٽينڊ ڪيو ته توهان جي پريشاني حل ٿي سگهي ۽ سر هميشه هر پروگرام ۾ اهو ئي چوندا آهن ته توهان انهن جي ڪال اٽينڊ ڪون ٿا ڪيو پيا ته ان ڪري اوهان جا مسئلا حل ڪون ٿا ٿين وري اوهان هن پروگرام ۾ وري ڪال ڪيو ٿا ته وري ان ۾ به وري اهو ئي ٿا چئو ته توهان جا اهي مسئلا اڃا تائين حل نه ٿي سگهيا آهن ته سر جو به اهو ئي چوڻ آهي ته ان جي ڪال اٽينڊ ڪيو ته اوهان جا مسئلا حل ٿي سگهن جو توهان کي هن پروگرام ۾ ٻيهر ڪال ڪرڻ جي ضرورت ئي نه پئي توهان جا مسئلا حل ٿي وڃن سر اها ئي ڳالهه آهي نه جيڪو اسان بلڪل پنهنجي اها ناظرين ئي کي ڳالهه ميسيج ڏيڻ چاهيون پيا. بلڪل اها ئي ڳالهه آهي ته پوء ڏک ٿيندو آهي ته اسان ايڏي محنت ڪيون ٿا پيا اسان ڀائرن کي ايتري خبر به ڪونهي ته ڀئي ٽائيم ڪيترو قيمتي هوندو آهي هر ماڻهو جو اسان پنهنجو ٽائيم ڪڍي ڪري سائين جن جي ڪوشش ڪندا آهيون ته مسئلا حل ٿين پوء انهن ۾ اسان پنهنجي آفيسرن کي دٻائيندا آهيون، انهن کي چوندا آهيون ڀئي توهان هيئن ڇو ٿا ڪيو هونئن ڇو ٿا ڪيو، سڌا ٿي وڃو ته پوء. سر اڳ ۾ اوهان انهن سان ڳالهائيندا آهيو جي جنهن جو جيڪو مسئلو هوندو آهي جنهن سان هوندو آهي اڳ ۾ انهن سان ڳالهائيندا پوء توهان انهن ڏي ڪال ڪندا آهيو ته توهان جو مسئلو حل ٿي ويو آهي يا اهي ڪال اٽينڊ نه ڪندا آهن ان ڪري انهن جو مسئلو اتي ئي رهجي ويندو آهي. ان اول ان کان ڳالهه ڪري پڇندو آهيان ڀئي توهان جو مسئلو ڪهڙي نموني حل ٿي سگهي ٿو؟ جي ها. پوء چوندو ته انجنيئر سان مسئلو آهي، ايس ڊي اي سان مسئلو آهي يا ٽي ايم او سان مسئلو آهي جي. ته ان کي پوء چوندو آهيان توهان هولڊ ڪر اسان وري ٻي ٻي لائين تي ٽي ايم او کي وٺي ته تاڪه اهو به ٻڌي ته اسان اڇا ڇا ٽي ايم او سان ها سر ڳالهايوسين. ڪالر آهن لائين تي موجود نياز چنو گهوٽڪي گهوٽڪي کان اسان کي ڪال ڪئي آهي هلو اسلام عليڪم. وعليڪم السلام. جي نياز چنو صاحب اوهان جي آواز گهٽ پئي اچي ٿورو زور سان ڳالهائيندا. جي جي ۽ ٽي نمبر وي نوٽ ڪيو. ٽي وي جو واليوم آف ڪيو. جي زيرو 305. جي هلو. جي جي ٻڌايو. زيرو 305. جي. 39 86 797. 39 83. ها 86. جي. 39 86 797. 797. 95 795. 797. 97. جي. اڇا ٺيڪ آهي ڪهڙي پرابلم آهي اوهان سان ٻڌائجو. سر اسان جو مسئلو اهو آهي ته اسان گذريل ٽن سالن کان وٺي ڊائريڪٽر سيڊا گهوٽڪي ايس پي او سڀ انجنيئر کي درخواست ٿا ڪيون ته دعا آهي اسان جو لڏي وارو تعلقه گهوٽڪي ۾ اسان جو غير قانوني. جي ناظرين ڪال ڊراپ ٿي وئي آهي سر هن سان هي پنهنجو مسئلو ٻڌائين پيا پر هن جي ها ڪال ڊراپ ٿي وئي آهي. نمبر ملي آهي سڀاڻي هن سان ڳالهائي ڪري ڪوشش ڪنداسين ته هن غريب جو مسئلو حل ٿئي. هلا ٺيڪ آهي نياز سنو صاحب اوهان جي جيڪي ڪال اسان جي پروگرام ۾ آئي اوهان جو نمبر ته نوٽ ٿي ويو پر هاڻي سر آهن سر اوهان سان ضرور پاڻي ڳالهائيندا ۽ اوهان جو مسئلو ضرور ٻڌندا جي سر اسان ان ڳالهه تي ڳالهايون پيا ته جيڪي اسان پروگرام جيڪو پويان گذريل پروگرام هيو ان ۾ جيڪي اسان جا ڪالر سان شامل ٿيا پنو ڀيلو گولاڙچي کان غلام شبير به اسان کي ڪال ڪئي مسز ضياء ضياء الله سان اوهان جي ڳالهه ٻولهه ٿي؟ انهي سان ڳالهه ٿي منهنجي مهران شگر مل ۾ جيڪو آهي نه ان جا پئسا رهيل ها پئسا رهيل ها ۽ ان کان پوء هن چيو ته ڪراچي ڪراچي مان ايندس ڇو جو هن سوشل ويلفيئر سان هن جو مسئلو رهيل آهي. اڇا ٺيڪ آهي سر پر ڪال ڪال اچي وئي آهي ڪال ٿا وٺون عبدالغفار اسان کي ٺل کان ڪال ڪئي آهي هلو اسلام عليڪم. وعليڪم السلام ميڊم مان عبدالغفار جعفري ٺل کان ٿو ڳالهايان اسان جي ننڍ مان سائين سان پھريان مليو هوم اوهان ملي چڪا آهيو سر سان؟ سنڌ سيڪريٽريٽ ۾ مليو هوم ته مسئلو اهو ته اسان جي ننڍڙي آ 11 سالن جي ان کي مائٽ زبردستي شادي ڪرائڻ چاهين ٿا ۽ پوليس انهن جي فيوريٽ ۾ آ پوليس انهن جو مدد ٿو ڪري پيو. يار جعفري صاحب مان ايس پي کي چيو ته هيم توهان ايس پي سان ڪونه مليا هيو شايد. سائين مان ايس پي سان مليو هيم ايس پي شڪارپور جي جيڪو سي آء جو آ جيڪو هدايت الله نندواڻي صاحب اسان جا گهر ۾ گهري ڪري ماڻهو ٻه ماڻهو گم ڪري ڇڏيا اٿئين ۽ ٻيو سامان وغيره سڄو گم ڪري ڇڏيو اٿئين سامان تنهنجو مسئلو پئسا هاڻي گهرن ۾ گهري ڪري مار ڪٽ ڪري زبردستي اسان کي حصا ننڍڙي جان کي حاصل ڪرڻ چاهي ٿو هدايت الله نندواڻي ايس پي سان ڳالهايو ان کي دٻ ڏيو ته اهو زيادتيون ڇو ٿو ڪري. ادا اهو تنهنجو مسئلو جيڪب آباد ۾ آهي شڪارپور ۾ آهي. شڪارپور جو پوليس تنگ ٿو ڪري مان پاڻ اسان جو راهه جيڪا آهي ته ضلعي جيڪب آباد ۾ آهي پر جيڪو پوليس اسان وٽ آيو آهي اهو شڪارپور جو آيو آهي. يار پوليس ايس پي تمام سٺو آ شڪارپور جو عمر عمر صاحب طفيل صاحب آ عمر طفيل صاحب آ پر ڏاڍو ان کي ڏاڍو توهان سٺو فون ڪري ماڻهو آ ڏيو. جيڪڏهن تون ويندي سڀاڻي مان چوانس ٿو تون وڃيس تنهنجو مسئلو حل ٿيندو جيڪڏهن سائين اهو ويندي پهريان تون اسان جيڪب آباد وڃون لاء ٿا چيو مان جيڪب آباد وارن کي چيو هوم يار. اهو توهان تي مهرباني توهان جي جيڪر اسان توهان وٽ آياسين ته مسئلو اسان جو ڪجهه حل ٿي ويو جيڪو سامان وغيره پوليس کڻي ويو اهو واپس مليو جيڪو ڪنڌڪوٽ جو پوليس کڻي ويو ضلعي ڪشمور وارو. اهو توهان کي مليو نه فرجاني واپس ها سڀاڻي جيڪو توهان ڪشمور. هلو. نمبر ٻڌاء نمبر ٻڌاء. زيرو ٿري زيرو ون ها. 3 8 4 2 7 5 4 6 30 42 754. ٺيڪ آ ادا سڀاڻ توسان ڳالهائيندس مان ايس پي کي چوندس تون ايس پي سان ملجانء وڃي عمر صاحب ڏاڍو سٺو ماڻهو آ ۽ سائين تمام. اصل ۾ ڳالهه اها آهي ته اتي وٽ ۾ آ سي آء انچارج ان ۾ هدايت الله نندواڻي اتي وٽ ۾ آ اسان وڃي نه سگهندا ڇو ته هو پهريان ئي حراسان ڪري اسان کي معنيٰ جهڪائي ڪري هوڏانهن پئسا ورتا اٿئين اسان کي جهڪائي ڪري پهريان ئي منهنجا ٻه ڀائر هن گم ڪري ڇڏيا آهن. امان هاڻي ڪير ته ننڍڙي ويندو نه اسان ان جي سواء ايس پي جي وڃڻ سان ڪم ڪونه ٿيندو آ ادا جيڪڏهن اسان ايس پي ڏي ڪو اسان وڃون ويندو وري ماڻهو. ها توهان ان کي صرف اهو پارت ڪيو ته انهن سان اهو زيادتي نه ڪيو اهو اسان کي توهان جو ۽ الله جو آسرو آهي ٻيو هاڻي پروگرام ڏسي ڪري اسان کي خوشي ٿي تمام جيڪو آهي سو ته مان پاڻ توهان وٽ آيو هوم سائين راء ملڪ سان گڏ مان پنهنجو منهنجو اصل رهائش ڪراچي ۾ آهي ماروي ڳوٺ ۾. ها ٺيڪ آهي ادا اها ڪا ڳالهه ڪونهي تون آيو هوندي ان کان پوء وري جي هاڻي به ڏسي جيڪڏهن جي هاڻي به جيڪڏهن پاڻ ٿوري همت ڪندي ايس پي سان ملندي نه ڪنهن نموني مليس وڃي تو سان انصاف ٿيندو انشاء الله تعالي. ٺيڪ آهي مهرباني مان پاڻ يوٿ جو جيڪو آهي سو انفارميشن سيڪريٽري آهيان ماري ڳوٺ جو سائين. ٺيڪ آ ادا ٺيڪ آهي ٺيڪ وڏي ڪا ڳالهه مهرباني ڪونهي. عبدالغفار اسان کي اوهان ڪال ڪئي سر هي مطلب اوهان سان ملي چڪا آهن انهن جي پرابلم توهان کي فيس ٽو فيس انهن ٻڌائي ڇڏي آهي اوهان کي. ته پوء مسئلو هنن جو حل ٿيو نه پوليس کڻي وئي هنن جا سامان وامان کڻي وئي جي. پوء منهنجي فون کان پوء وري هنن کي واپس ڪري ڏنو اڇا. مان جيڪب آباد جي ايس پي کي چيو هوم ته هنن غريبن سان انصاف ڪيو ننڍي ڇوڪري ڪيئن ٿا پرڻائن ايس پي چيو ته مان ڏي اچن هي ويا ڪونه هوندا ويندا ته ڪم ٿيندو نه هاڻي چئي ٿو مان عمر صاحب ڏي نه ويندس هاڻي عمر صاحب ڏي نه ويندو جيڪڏهن پوء ايس پي تمام سٺو ماڻهو آهي عمر صاحب آهي شڪارپور جو جي. جيڪڏهن ان ڏي نه ويندا ته پوء هاڻي مسئلو ڪيئن حل ٿيندو وري اهي ڪال ڪنداسين اسان توهان کي ڪال ڪيو هوسي پر اسان جو مسئلو حل ڪونه ٿيو. ٺيڪ آهي هي سر پاڻ اسان سان وڃڻو پوندو نه انهن کي. ها اهي ڳالهه ته آهي ڇو جو اڳتي انهن کي به قدم وڌائڻو پوندو سر اسان کي ڪال آهن محمد يونس اسان کي ڪال ڪئي آهي هلو اسلام عليڪم. وعليڪم السلام. جي محمد يونس صاحب اوهان ڪال ڪئي آهي اوهان ڪٿان پيا ڳالهايو؟ اڄ مان جيڪب آباد کان ڳالهايان پيو. جيڪب آباد کان ٺيڪ آهي اوهان پنهنجو نمبر نوٽ ڪرائيندا. ها zero double three six. Zero double three six. Eight three. جي. ٿري ٽو. جي. Three two. Five zero one. Five zero one. جي. ٺيڪ آ اوهان جو نمبر نوٽ ٿي ويو پرابلم ٻڌائجو اوهان جو ڪهڙو مسئلو آ ڪهڙي شڪايت آ اوهان جي. ادي اهو مسئلو اهي آ ته اسان جي پاڙي ۾ صفائي ناهي صفا. جي. صفائي جي باري ۾ سائين عرض صفائي اسان جي ڪرائي ڏي هتي ته هتو وارو ڪوئي به صفائي نٿو ڪري اسان جي. ڪاٿي رهندو آهين محمد يونس؟ مان سائين هتي ننگر مالا ۾ رهندو آهيان. ڪهڙو مالو؟ ننگر مالا. ننگر مالا. ها ننگر مالا. ننگر مالا هي ڪهڙي شهر ۾ آهي؟ جيڪب آباد ۾ جيڪب آباد ۾. ٺيڪ آ محمد راشد ڳالهايان ٿو. ٺيڪ آ ته سڀاڻي مان چوندس ٽي ايم او کي يا ڊي سي صاحب کي پوء. ها سائين صفا گندگي لڳي پئي آهي ڪا صفائي ناهي ڪا شيء ناهي ٻار ٻچا هي نڪرن ٿا ڪن صفائي ناهي. ٺيڪ آ ته محمد يوسف سو سڀاڻي ڊي سي صاحب کي چوندس يا ٽي ايم او صاحب کي پوء توهان ان سان ملجو وڃي توهان جو الله ڪري ڪم ٿي ويندو. ها سر مهربان. نه نه ڪا ڳالهه ڪونهي. وڏي مهرباني محمد يونس اسان کي ڪال ڪئي جيڪب آباد کان ان جو صفائي جو مسئلو هو سر ۽ واقعي جاتي گندگي هوندي آهي اتي صحت به ڪونه هوندي آهي سر صفائي ته نصف ايمان آهي. صفائي جيڪو آهي نه هي عيد جا ڏينهن اهڙا ٿيا جنهن ۾ اٺ ڏينهن ڇٽي ٿي اٺ ڏينهن تائين ڪم ڪونه ٿيو سر تنهن هوندي به معنيٰ اهو چيو ويو ته جاتي جاتي گند آهي جاتي پاڻي بيٺل آهي بارشان به ٿيون ڪافي علائقن ۾ ته چون پيا ته نه صفائي جو نظام کي بهتر بڻائڻو آ ته تنهن هوندي به ڪونه ٿي سگهيو. اهو رهجي ويندو مالو انهي جو الله ڪندو سڀاڻي چونداسين ته وري ڪندا ڪوشش ڪندا. ظاهري ڳالهه آ سر اهو ئي نه مان اهو ئي ته ڳالهه ٿي ڪيان پئي اوهان سان ته صفائي ناهي ته زندگي به ناهي صحت به ناهي. صحيح ڳالهه. سر ڪشمور کان اسان کي نبي بخش اسان کي ڪال ڪئي آ هلو اسلام عليڪم. وعليڪم السلام. جي نبي بخش اوهان ڳالهايو پيا ڪشمور کان اوهان پنهنجو نمبر نوٽ ڪرائيندا. زيرو ٽرپل ٿري. جي. سيون ٿري. جي. سڪس سيون. جي. ايٽ فائيو ايٽ. ٺيڪ آ اوهان جو نمبر نوٽ ٿي ويو. سڪس سيون ايٽ فائيو ايٽ ڇا مسئلو آ. ٺيڪ آ ڪهڙي پرابلم آ اوهان سان ٻڌائجو. سائين عرض اهو آ سردار صاحب ڪشمور ۾ گذريل اٺن نون سالن کان گرلز ڊگري ۽ بوائز ڪاليج جو ڪم اڌ ۾ رهيل آ شايد اوهان کي اها اڳي ڄاڻ هجي. ٻيو ته ڪشمور ۾ ٽراما سينٽر پيپلز پارٽي جو وڏو ڪارنامو آ degree college, girls college ۽ boy college Kashmore ۾ پر اهي اڌ ۾ ڪم انهن جو رڪيل آ الائي ڇا حساب ڪتاب آ خبر نٿي پئي سائين. جي. اهو پيپلز پارٽي کي ڊسڪريڊٽ ڪيو وڃي ٿو ان معاملي ۾ جو توهان پيپلز پارٽي سان لاڳاپيل سائين جي انسپيڪشن ٽيم جا ماڻهو به آهيو مان به پيپلز پارٽي جو ورڪر آهيان توهان کي عرض ڪريان ٿو ته اهو جيڪو اسان جا ٻه مسئلا آهن ٽراما سينٽر ڪشمور جو ڪم اڌ ۾ رهيل آهي ڊگري ڪاليج گرلز ۽ بوائز اڌ ۾ ئي رهيل آهن مهرباني ڪري انهن تي جلدي ڪم ڪرايو جيئن اسان جي نبي ڀائي سستي هاڻي تعليم اسان جي ٻارن کي هاڻي ڳالهه ٻڌ هاڻي گورنمينٽ هن سال ڪاليجن تي پئسا رکيا آهن سڀاڻي مان هن جي ڏسندس اي ڊي پي نمبر ڇا آهي پوء مان توکي فون ڪري ٻڌائيندس ته اي ڊي پي نمبر هي آهي ۽ هيترا پئسا گورنمينٽ رکيا آهن انشاء الله تعالي اهي جيڪا ڪاليج اڌ ۾ آهن اهي مڪمل ڪرائينداسي ۽ ٽراما سينٽر به توهان جو جيڪو رهيل آهي ان ۾ انهي ۾ به ڪم ڪرائينداسين جيڪو رهيل آهي. سائين هڪڙو ٻيو عرض آهي ان ۾ هڪڙي ڪمپليڪيٽ ڪمپليڪيشن اها آهي ڪاليج واري مسئلي ۾ ته اهو ٺيڪيدار ڪافي دفعا ان کي ڪمپليٽ ڪري ايجوڪيشن ورڪس وارن ڪمپليٽ ڪري ايجوڪيشن ڊپارٽمينٽ جي حوالي به ڪري ويا آهن جڏهن ته ڪم اتي 3% ٿيل آهي. نه ائين نه هوندو ڇو جو ليگلي پي سي فور ٺهندي آهي جيڪا ڪم مڪمل ٿيندو آهي باقاعدي ان جي پي سي فور ٺهندي آهي پي سي فور هڪ ٻئي کي هينڊ اوور ٿيندي آهي اها هينڊ اوور ٿيڻ کان پوء ئي جيڪا ايڊوڪيشن وارا هتي ايندا آهن باقي ائين غير سرڪاري طور تي ايڊوڪيشن وارا آيا هوندا اهو الڳ مسئلو آهي ليڪن جڏهن ڪمپليٽ ٿيندي آهي ته ڪمپليٽ ان جي رپورٽ جيڪا ٿيندي آهي اها پي سي فور ٿيندي آهي پي سي فور جيڪڏهن انهن ٺهي آهي ته پوء توهان جو اهو مڪمل هوندو جي پي سي فور نه ٺهي آهي ته پوء ائين مڙئي ٺڳي ۾ اچن ٿا پيا پوء ان جي پي سي فور کان سواء ڪڏهن ڪم مڪمل ڪونه ٿيندو آهي. سر جيڪو هي ٻڌائن پيا ته گرلز اينڊ بوائز آ جيڪو ڊگري ڪاليج آ ان جو ڪم جيڪو آ اڌ ۾ توهان کي ان ڳالهه جي خبر آهي ته اهو اڌ ۾ آ. جي گهڻن ڪاليجن جا ڪم اڌ ۾ ڇو جو ڪاليج جي اسڪيم جيڪا آهي ڏهه ڏهه ٻارهن ٻارهن ڪروڙن جي آهي پوء اهي انهن ۾ گورنمينٽ رکندي آهي ٽن سالن ۾ ته اهو مڪمل ٿئي پر ٽن سالن ۾ ڇا ٿو ٿئي ته ڪڏهن ڪڏهن وري قيمتان وڌي ٿي وڃن ته پوء اها رواج ۾ هلي ٿي وڃي پئي ۽ هڪڙي بينظير شهيد بينظير ڀٽو صاحبه جي پل آهي حيدرآباد ۾ اها پهريون هئي ڪو ست ساڍا ست ڪروڙ جي هاڻي وڌي وڃي 28 ڪروڙ جي ٿي وئي آهي ته اهڙي نموني سان وڌي وڃي ٿي ته پوء ان ۾ ڏاڍي لنگران ٿي ٿي وڃي پيو ڪم هن جو به هاڻي هن سال گورنمينٽ اهو مڪمل ارادو ڪيو آهي ته اهي جيڪي اڌ اسڪيمون ٺهيل آهن انهن کي مڪمل ڪرڻ آهي. ٺيڪ آهي سر اسان سان ڪالر لائين تي موجود آهي مسز شفقت اسان کي ڪال ڪئي آهي قاسم آباد کان هلو اسلام عليڪم. هيلو اسلام عليڪم. جي وعليڪم السلام مسز شفقت اوهان ڳالهايو پيا اوهان پنهنجو نمبر نوٽ ڪرائيندا اڳ ۾. نمبر ٿيل آهي نوٽ ٿيو. اڇا ها توهان جو نمبر نوٽ ٿي ويو آهي سوري توهان جي ها توهان پنهنجي پرابلم ٻڌايو توهان سان ڪهڙي توهان ڪهڙي شڪايت آهي اوهان سان. اڇا مونکي ايڪچولي سر جن سان اهو ڳالهائڻو آهي ته هي ٽيون دفعو آئون ڪال ڪيان پئي هن شو ۾ ٽيون ماشاءالله دفعو پروگرام ته تمام سٺو آهي سر جن کي اها رڪويسٽ آهي ته سرجن جي مسئلو آهي سمري اتي سي ايم هائوس ۾ آهي وزٽ ڪوٽا جي لاء. اڇا توهان ٽيون دفعو ڪال ڪئي آ. نه جي جي ٺيڪ آ انهي سلسلي هاڻي توهان ائين ڪيو ادي توهان جيڪڏهن مهرباني ڪري توهان جي پنهنجي آهي ته پوء توهان پاڻ اچو جيڪڏهن توهان جي ڪنهن ڀاء ڀاء جي آهي ته پوء هن کي موڪليو منهنجي آفيس ته مان ڊسيز ڪوٽا توهان کي هن پروگرام ۾ ٻڌايم ته سي ايم صاحب سڀ پاور ڏنا آهن چيف سيڪريٽري کي توهان ايندو ته چيف سيڪريٽري جي آفيس ڀرسان آهي اتان وڃو پنهنجا ڪاغذ ڪڍرائيندو توهان جو مسئلو حل ٿيندو. اچو سر ايڪچولي منهنجو هسبينڊ توهان ڏي آيو هيو توهان ايڪچولي ان ڏي سي ايم هائوس ۾ سمري پئي آهي اسان کي صرف سمري اتان مهرباني ڪري ڪڍرائي ڏيو هاڻي سي چيف ايم سيڪريٽري ٻڌو نه سڀني ته هاڻي سائن ڪري ڇڏيون آهن. ادي ٻڌو نه سي ايم صاحب جي سڀ جي. سمريون ڪڍي هاڻي اهي جيڪي ڊسٽرڪٽ ڪوٽا جون هيون سڀ سمريون ڪڍي هاڻي چيف سيڪريٽري کي موڪليون آهن سو هاڻي جي جيڪڏهن توهان جي مڙس کي ٽائيم ملي ته اچي ته مان ان ڏي جي جي. موڪلندومانس ان کي چيف سيڪريٽري ڏي. اڇا ها. جي مهرباني سائين توهان جي وڏي مهرباني ٿيندي جي اسان جو اهو ڪم ٿي ويندو. الله ڪندو الله ڪندو الله ڪندو وڏي ڪرائيندو مهرباني انشاء مسز شفقت اوهان اسان کي ڪال ڪئي اوهان جو نمبر نوٽ ٿي چڪو آهي ۽ بلڪه اوهان ته اهو ٻڌايو ته اوهان ٽي دفعا هن پروگرام ۾ شامل ٿي چڪا آهيو پر ضرور به سر اوهان کي ريسپانس ڏنو هوندو ۽ ٿي سگهي ٿو جيڪي توهان جي پرابلم آهي توهان اچي ڪري سر وٽ پاڻ اها پرابلم پنهنجي سالو ڪرائي سگهو ٿا پيا وڏي اڄ به مهرباني اوهان اڄ جي. به هڪ ٻڌايم توهان کي ته لاڙڪاڻي جي آئي ماسترياڻي چئي ڏاڍي روئي پئي هتي ٽيچر ٽيچر هئي ٽيچر هئي جي. انهي سان فراڊ ٿيو اهو ته ان کان 3 لک رپيا وٺي ڪري ان کي اپائنٽمينٽ ڏئي ڇڏي 4 سال مسلسل ڪم ڪيائين پر هن جي ڪو ٻڌڻ وارو ڪوئي ڪونه هو ته هن ڪنهن ڪنهن ڏي اچي هي سر اهو منهنجو ليگل هو يا ان ليگل هو ڪم. آرڊر ته هاڻي پئسا وٺي ڪري هن ڪرايو پوء ظاهر آهي آرڊر اليگل ئي هوندس نه ان جي باوجود به پوء اڄ جيڪڏهن آئي پنهنجي ڪنهن گڏ ڪنهن سان وٺي ڪري آئي هئي ته ايتري حد کان وڌيڪ روئي پئي مان چيو روء ته نه گهٽ ۾ گهٽ. تنهنجو مسئلو حل ٺيڪ ڪيون ٿا آهي پيا سر پوء ڪالر مان اسان سان لائين تي موجود آهن محمد لائق زرداري اسان کي ڪال ڪئي آهي هلو اسلام عليڪم. جي وعليڪم السلام ميڊم مان محمد لائق زرداري ضلعي مٽياري کان ٿو ڳالهايان. جي مٽياري کان اوهان ڪال ڪئي آهي اوهان پنهنجو نمبر نوٽ ڪرائيندو. جي جي زيرو 307. زيرو 307. 35 11 200. جي 35 11 200. جي جي ميڊم ها. ٺيڪ آ اوهان جو نمبر نوٽ ٿي ويو ڪهڙي پرابلم آ اوهان جي ٻڌائجو. جي ميڊم اسان جو اسڪول بادشاهن ۾ ڪري پيو آ ڳوٺ گاور خان زرداري جو تعلقو نصرت آباد ضلعو مٽياري. اسڪول ڪري پيو آ. ڳوٺ گاور خان زرداري جي ميڊم بادشاهن ۾ ڪري پيو آ بادشاهن ۾. اڇا اڇا ٺيڪ آ ان معاملي ۾. 10 ۾ ٿيو نه فرق 11 ۾. ٺيڪ آ ادا زرداري صاحب سڀاڻي توسان ڳالهائيندس پوء مان ڊي او صاحب ڳالهائيندس ته اچي. حافظ مهرباني ڪرو سائين پر منهنجا به اڃا اوهين پنج ڇهه سال ٿي ويا آهن ڀڄي ويا اسڪول ڪونه ٿو ملي سائين مهرباني ڪرو اسڪول ٻاهر آهن هتي پولنگ اسٽيشن آهي. ٺيڪ آ ڀاء سڀاڻي توسان ڳالهائيندس پوء انشاء الله تعالي ڪوشش ڪنداسي ته توهان جو اسڪول ٻيهر ٺهي ٺيڪ آ وڃي. مهرباني ٿيو پارا سولائي اسڪول مهرباني ڪرو ٻارن کي ڏسو دعا ڪجو پولنگ به آهي بند ٿيندي. ٺيڪ آ ادا ٺيڪ. سر انهن کي اسڪول جي ضرورت هئي انهن جو اسڪول هو ليڪن اهو ڪري پيو انهن کي ٻيهر اسڪول کپي ته ضرور سر تعليمي ادارو ضرور ٺهڻ کپي ضرور ضرور ٺهڻ کپي انشاء الله جتي ٻارين ٻار جيڪي پنهنجي تعليم پرائي سگهن پنهنجو فيوچر جيڪو برائٽ ڪري سگهن ته سر اسان جو انهي ڳالهين کي وٺندي انهن مسئلن کي ٻڌندي ٻڌندي اسان جيڪو پروگرام جو وقت آهي اهو پڄاڻي تي پهتو آهي ته سر مان اوهان کي اوهان مهرباني اوهان اسان جي پروگرام جي لاء ٽائيم ڪڍندا آهيو ته ناظرين جيڪو اسان جو پروگرام آهي توهان جي ڪاليون ايندي ايندي اهو ٽائيم منٽ ختم ٿي ويندو آهي ته ايندڙ هفتي وري اسان اوهان جون ڪاليون رسيو ڪرڻ جي لاء ان پروگرام ۾ اوهان جون ڪاليون شامل ڪرڻ لاء ٻيهر حاضر ٿينداسين تيستائين اسان جي مهمان شجاع صاحب کي ۽ اوهان پنهنجي ميزبان فراخ تيار کي ڏيو اجازت الله حافظ.